سرجمیں ملک ءَ گرمیں زور گیش بوتا ءُ لوڈ شیڈنگ ءِ دورانیہ 10 گھنٹہ ءَ سر بوتا۔ لین ءِ شارٹ فال 6160 میگاواٹ بوتا۔ پاور ڈویژن بنشون ءِ گوشگ انت لین ءِ مجموعی پیداوار 20540 میگاواٹ انت۔ چوشکہ سرجمیں ملک ءَ لین ءِ لوڈ 26700 میگاواٹ انت۔ بنشون ءِ گوشگ انت کہ پن لین پیداوار 8000 میگاواٹ انت۔ سرکاری تھرمل پاور پلانٹس 570 میگاواٹ لین ودی کنگ ءَ انت۔ شعبہ لین لوگانی پیداوار 7300 میگاواٹ انت۔ پاور ڈویژن بنشون ءِ گوشگ انت کہ پاور پلانٹس ءِ لین ءِ پیداوار 1200 میگاواٹ انت۔ سولر لین لوگانی پیداوار 120 میگاواٹ انت۔ بکاسا چہ 150 میگاواٹ لین ودی کنگ بوگ ءَ انت، چوشکہ نیوکلیئر پلانٹس ءِ پیداوار 3200 میگاواٹ انت۔ بنشون ءِ گوشگ انت کہ سرجمیں ملک ءَ 8 ءَ چہ 10 گھنٹہ لوڈ شیڈنگ کنگ بیگ ءَ انت۔ گرمیں گیش بوگ ءَ گوں لاہور الیکٹریسٹی سپلائی کمپنی لیسکو ءِ لین ءِ لوڈ ہم 5400 میگاواٹ ءَ گیش بوتا۔ آئی ءِ سبب ءَ بدترین غیر اعلانیہ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ لیسکو ءَ 800 میگاواٹ لین ءِ شارٹ فال ءِ دیمپانی انت۔ لین ءِ لوڈ 5400 میگاواٹ ءَ چہ گیش بوتا، چوشکہ این پی سی سی ءِ نیمگ ءَ چہ 4600 میگاواٹ لین دئیگ بوگ ءَ انت۔ لیسکو ءَ شارٹ فال گیش بوگ ءِ سبب ءَ شہراں 2 گھنٹہ لوڈ شیڈنگ ءِ شیڈول شنگ کتگ، چوشکہ شیڈول ءَ ابید شہر ءِ ہر دمگ ءَ 3، 4 گھنٹہ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔